العودة مبرمجه وسنتنقل يوم الجمعة ان شاء الله. اذا بنفس القميص سننسحب. القميص. هادو مازالهم يهضروا على العودة. واش من عودة ولا عودة السي محمد؟ هاد الحفلة سالات سدات مادام ولا مليح باع وراح 3-0. دخلها لعقلك، لا مبغيتوش تقبلوها تصرى لكم كيما داك العام مع الكاميرون تصفية كاس العالم، الناس بدات تلعب وانتم مازالكم تهضروا. قضية مبدا وقضية سيادة وقضية مش نقول لك يعني هذيك ما تراجعوش عليها، هذيك مفروغ منها. الان اذا الفريق يلعب بالبسه عادية مرحبا. لا ما كانش حيادي الكاف غير يروح، والفيفا لو كان ما تاخذش الحق على الكاف غير يحبسوا تانيت، parce que كاع راهي الدعوة. هذا بغى يحبس كل شيء، الفيفا والكاف. شكون نديرو تما؟ الشيخ نانو تيري في عديانه. مخدومة. واليوم على بالنا واش كاين وراء هاد الناس هادو، كاين لوبي كبير اللي راهو يخدم ضد الجزائر، ونتمنى ان شاء الله ربي يحكم بالحق، وهاد الناس هادو ربي يهديهم. ربي ديما يحكم بالحق، واللي راه ظالم ربي غادي يخلصو، والله يهدي الجميع. هادشي ما يقول واحد، وتبقى هادي لعبة كرة القدم وتخلطت شوية.